دوستو، میں ہاں محمد یوسف، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل درویش خان ولاگ۔ دوستو، تہاکوں چکر لویندے ہیں ساݙے نال، علاقہ ہے منگروٹھہ، اتھاں بقرہ عید کے پہلے میلہ لڳدے مال دا، تھوڑیاں ٻہوں دکاناں بازار ہوندے، تہاکوں چکر لویندے ہیں، سنگت ساتھ ساݙے نال رہوے، پورا تہاکوں میلے دا چکر لویندے ہیں۔ اڄ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو لائک کریسو، شیئر کریسو دوستو۔ شکریہ دوستو، شروع کریندے ہیں ویڈیو۔ روانہ تھئے ویندے ہیں منگروٹھے میلے دو۔ اے راستے دے مناظر ہی ویندے پئے ہیں، جیڑھا نا کوٹ قیصرانی کے نکلدے پئے ہیں، ڄلدے پئے ہیں۔ پہنچ ڳئے ہیں دوستو میلے، تہاکوں جیویں ݙسیا سے خیر نال میلے تے آ ڳئے ہیں۔ اے میلے دا بازار ہی وے تھوڑا جیہاں، مٹھائی دیاں دکاناں ہن ساریاں۔ اے ویسے منگروٹھے شہر، اتھاں میلے دیاں دکاناں ہن تھوڑیاں جیہاں مٹھائی دیاں۔ اے انٹری گیٹ ہے، اے دروازہ ہے ویسے۔ اے دوست کھڑے ہوئے، دوست آہدے خوشی نال میری ویڈیو بݨا جیویں توں۔ اے چاچا ٻیٹھے ہوئے چاولیں والا سئیں۔ اتھاں ایویں تھوڑا جیہاں اے نظام ہوندا، زیادہ تر اتھاں اٹھ وغیرہ اے ہوندن، وکدن۔ قربانی اڳوں آئی کھڑی ہے، قربانی دی عید واسطے اتھاں جانور آندن، زیادہ تر انہاں واسطے سسٹم ہوندا، میلہ ہوندا سارا، تہاکوں ݙکھیندے ہیں اڳوں۔ اے ساݙے دوست اتھاں ٻالیں نال ٻہہ ڳئے نے، ٻالیں نال اتھوں جھولا کھڑے۔ چھوٹے ٻال ایندے تے جھوٹدے کھڑن، کھیݙدے کھڑن سئیں۔ اے دوستو، پہنچ ڳئے ہیں میلے دے اُتے۔ اے ݙیکھو، اٹھ ݙیکھو، جیڑھا ہے نا، ٻہوں ہی سوہݨا ماحول ہے۔ اے اٹھاں دا میلہ ہوندے۔ اتھاں ٻیاں دکاناں وی تھوڑیاں ٻہوں ہوندن، زیادہ تر اتھاں اٹھ ہوندن۔ بقرہ عید کے پہلے لڳدے، اتھاں زیادہ تر اٹھیں دی خرید و فروخت تھیندی ہے۔ ٻہوں وݙا میلہ ہوندا، سارا تہاکوں چکر لویندے ہیں، پھر ویندے ہیں۔ اے اتھاؤں کنے شروع تھیندا پئے۔ اے دوستو، لوگ اتھے اپݨا کیمپ وی لائی پئن، دوست ستے پئن اتھاں۔ اے ݙیکھو۔ اے وے دوستو۔ دوستو، اے تہاکوں ملویندے ہیں ہک چاچے بزرگ نال، اے تہاکوں ݙسیسی، اے توں اٹھ گھدی ویندن، تہاکوں نال حال حویلا کرویندے ہیں۔ کیا حال ہے سئیں، خیریت ہے، ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ اللہ دا شکر ہے سئیں۔ ݙیو حال سئیں، توں اٹھ گھنݨ آندے رہندے ہو؟ جی ہاں۔ اچھا۔ جی ہاں۔ گھدے وے مال سئیں؟ جی ہاں، مال شال گھدے نے۔ اچھا، اچھا، کتھاں ونڄ وچیسو بھلا؟ ملتان تے، کراچی تے، لاہور تے، اے پاسے تے۔ اچھا، اچھا۔ جی ہاں، جی ہاں۔ چنڳے مل ڳئے؟ نہ، مہانگا ہا، سستا کائی نہ۔ اچھا، تہاݙے کتنا مہانگا اٹھ ٻیٹھے اتھاں؟ اتھاں ہی مہانگا مہانگا اٹھ ٻہہ ڳئن 8 لکھ تے۔ اچھا، اتھاں ہی ٻیٹھے وی نال تہاݙے؟ کئی ٻیٹھے، کئی ٻیٹھے۔ اچھا، اچھا۔ اے سامان تے ڳئے۔ اچھا، اچھا۔ جی، جی۔ تساں سئیں پہلی دفعہ آئے وے یا ہر سال آندے وے اتھاں؟ اساں ہر سال تے کم ایہو کریندا پیوں۔ اچھا، اچھا۔ جی۔ اے ولا اڳوں قربانی تے ونڄ وکدن؟ جی، قربانی تے وکسی۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ بڑی مہربانی سئیں۔ مہربانی سئیں۔ خیر ہووے، اللہ۔ تساں اے اٹھاں دا کم کریندے آندے وے؟ ٻہوں، ٻہوں سال، 30، 35، 40 سال ہو ویندے۔ اچھا، اٹھاں دے بارے دوستو، اے 15 لاکھ دی ݙو جوڑی ہے اٹھیں دی۔ اٹھاں دے بارے مشہور ہے کہ دوستو، اے سارا تہاکوں میلہ ݙکھیندے آندے، اٹھیں دا اتھاں ٻہوں وݙا میلہ لڳدے، ایویں پھردے آندے، جیڑھا نا اساں، اے سارے اتھاں اٹھ ہن۔ اے ݙیہدے پئے ہو۔ اتھاں ٻہوں وݙا میلہ لڳدے اٹھاں دا، اور اے سارے اٹھ ہن اتھاں۔ کوئی فیصل آباد چوں آئے ٻیٹھن، کوئی کراچی چوں، اتھوں سارے خرید و فروخت کر ویندن۔ تقریباً اتھاں گھنݨ آندن، ولا اتھاں ونڄ وچیندن۔ اے جیڑھے ولا قربانی تھیندن۔ اے دوستو، اے اٹھیں دے سیٹ ہن۔ لوگ شوقیہ گھندن اٹھیں پواوݨ واسطے، سجاوݨ واسطے۔ انہیں دوستو سیٹ تے سنگھار آہدن۔ سنگھار سیٹ آہدن۔ کتنا ہک مل ویندے سئیں؟ اے کوئی فرق و فرق، کوئی 3000 دا ݙیندے، 4000 منگدے، کوئی 3 دا ݙیندے، کوئی منگدے 8000 منگدے، 3، 4، 5 دا، جتھے دا لڳ ونڄے فائدے دے۔ بس اڄ ݙیکھدے اپݨی بچت۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ بچت ݙیکھ کے تے باقی وی انہاں ݙے ݙتا بھئی، او وی غریب ہن، او وی کجھ کماوے، نہ سہی کماوے۔ ٹھیک سئیں، ٹھیک۔ اساں ایݙا زیادہ رولا انہاں نال نہ کرے۔ جی ہاں، جی ہاں۔ مال تے پشم، موتی، جی ہاں۔ شیشہ، محنت تھئی ہوئی ہے اتے، جی ہاں۔ ہر شے مہنگی ہے۔ جی، جی ہاں۔ اݙوں مہانگے ملدے ہیں تاں اسیں مہنگا ݙیندے ہیں۔ جی ہاں۔ ݙیلے سستا تھی ویندے، اساں سستا ݙے ݙیندے ہیں۔ ٹھیک، مہربانی سئیں۔ ٹھیک ہے جی۔ دیوال سئیں، خیریت ہے، ٹھیک ہو؟ اللہ دا خان ہے، ٹھیک ہوں، خیر اللہ ہے۔ میلے دا چکر لائے وے خیر نال؟ میلے دا چکر لائے۔ کتھوں ڳئے وے؟ اے آئے ڈیرے غازی خان۔ اچھا، اٹھ گھدے وے؟ اٹھ گھدے وے۔ جی ہاں، کتنے دا اٹھ گھدے وے؟ گھدے وے 3.5 لکھ دا۔ اچھا، منڈی اڳے کہ سستی ہے، مہانگی ہے؟ منڈی تاں مہانگا تھی ڳئے۔ اچھا، ہر سال آندے رہندے وے؟ ہر سال آندے ہوں، اللہ کرے سڳڑا تھی ونڄے آکھ۔ جی ہاں۔ ہاں۔ کھنڈ، ڈالٹا سارا مہانگا تھی ڳئے، غریب کتھاں پہنچ سڳدے؟ جی ہاں، جی ہاں۔ ہاں۔ اے سارے اٹھ کتھاں قربانی تے ولا ویندن؟ اے قربانی ویندے ملتان، لاہور۔ اچھا۔ گوجرانوالے۔ ٹھیک سئیں، ٹھیک۔ ہاں۔ ٹھیک ہے دوستو، تہاکوں سارا ہݨ میلے دا ماحول ݙکھائے سے۔ ہݨ جیڑھا ہے نا تہاݙے کول اجازتاں گھندے ہیں، ساݙا چینل سبسکرائب کریسو، ویڈیو لائک کریسو اور ساکوں ویڈیو کمنٹ سے ݙسیسو تہاکوں ویڈیو ساݙی کینجھی لڳی ہے۔ گھندے ہیں اجازت دوستو، ملدے ہیں انشاءاللہ اڳلی ویڈیو وچ۔ شکریہ۔